إذا السلام عليكم ورحمة الله. إخوتي الطلبة، مرحبا بكم في هذا المباشر الخاص بأناليز SMPCN أو بيان SMPCN. دونك غنكملو على أساس هذا الفيديو السابق اللي شفنا فيه. إذا عقلتو الفيديو السابق أناليز اش شفنا فيه. دونك شفنا في الفيديو السابق دونك الفيديو السابق شفنا في اناليز دونك بعض دونك إلين لوغاريتم اي اكسبونونسيال. دونك في هذا الفيديو غادي نكملو على دونك بعض دونك لي فونكسيون دونك لي فونكسيون circulaires, donc les fonctions circulaires inversées. Donc, effectivement, les fonctions circulaires et inverses. Circulaires et inverses. Donc, je vais voir des fonctions inverses. Donc غنشوفوا اول حاجه غنشوفوا arc cosinus. اولا arc cosinus donc cosinus. اشنا هي arc cosinus؟ arc cosinus donc هذا donc arc cosinus donc c'est beau, donc par la restriction, donc la restriction, donc la restriction, donc بحال يجي rapide, la restriction هي بحال rapide. donc cosinus, donc اش كنعرفوا على cosinus؟ donc cosinus هي معرفة من 0 حتى بي مثلا vers moins 1. Ok. Donc, اش كتعني هذه؟ donc هاد كوسينوس اش كتعني هذه؟ donc كوسينوس نظرة الآن et donc est une bijection. بيجيكسيون بالعربيه هذه تقابل هذا بيجيكسيون. دونك فاصله دونك فيرغول دونك لا بيجيكسيون ou bien la fonction donc sa bijection réciproque donc sa bijection réciproque et la fonction donc la fonction s'appelle arc cosinus. donc اش هاد الهضره بحال مثلا إلين. دونك اشنا هي بالعربيه ما هي الداله العكسيه ديال إلين؟ الداله العكسيه ديال إلين هي الاكسبونسيال. كاين ولا لا؟ دونك اشنا هي الداله العكسيه ديال كوسينوس؟ هي ارك كوسينوس. دونك لا بيجيكسيون ريسيبروك هي بحال قلتي الداله العكسيه. لا ريسيبروك هي العكسيه ديال الكوس ديال هذا الكوس هي كتسمى ارك كوسينوس. دونك إلا بغينا نديرو الدالة العكسية ديال هادي، عندك كوسينوس نزرو حتى بي كيعطينا ناقص واحد فيغ ناقص واحد. دونك بغينا نديرو ان كوسينوس يعني كنقلبو هاجا. طلع لي الخط عليك. دونك غنديرو ان كوسينوس هادي دونك هذا التغير هذا دونك ان كوسينوس كنرمزو ليه بحال هكا ان كوس صافي فهمتي كنوصلو. هاد ان كوس هي ان كوسينوس كتبقى. دونك ديال هاد المجال ديال هاد الانتقال كنبداو من هنايا العكس ديالو من هنايا فيغ هذا. اوكي دونك موان 1 vers 0
بي. اوكي، حيت الكوسينوس كما قلنا هي الداله العكسيه ديال الكوس، بالفرنسيه لا فونكسيون ريسيبروك ولا لا بيجيكسيون ريسيبروك. بالفرنسيه هي الداله العكسيه بحال إيلين، الداله العكسيه ديال إيلين هي اكسبونسيف. دونك دابا المهم صافي، دونك غادي نرسمو تمثيل المبياني ديال الكوسينوس وديال الكوسينوس. دونك بور الكوسينوس التمثيل المبياني تاعو لا ريبريزونطاسيون غرافيك بالفرنسيه هو هذا. دونك هنا دونك الا بغيت كدير هنا شنو فيه ناقص بي على 2، هنايا ناقص بي، هنايا بي على 2، هنايا بي. اوكي، دونك هنايا موان بي سور 2، هنايا موان بي، هنايا بي سور 2 بي. اوكي، دونك لا لا كنديرو فيه، دونك هنا كنديرو فيه موازان، دونك هنايا موازان، دونك نكتبو هنا موازان هنايا. دونك هاد الترتيب اللي كندير دابا هو ديال الكوسينوس. اوكي، ديال كوسينوس. دونك هنايا فيغ بي، دونك هيفا فيغ بي. اوكي، فيغ بي. دونك هنايا كيفاش تكون الكوسينوس كتكون هكا حتى الواحد، نديرو كاع واحد هنايا، نديرو كاع هنا واحد. اوكي، نديرو عليها واحد هنايا. اوكي، من بعد الكوسينوس هي زاده دوريه، فونكسيون بيريوديك بالفرنسيه حتى الواحد. اوكي، هكا دوريه. اوكي، من بعد ستمر من بي على 2. اوكي، وغتمشي حتى بي. اوكي، خصنا ندير تمشي هكا، غتمشي هكا حتى بي. هنا يكون بي على 2 هنا ناقص بي على 2، هنا بي على 2. فوالا. اوكي، من بعد في نظري اخي الطريق وصلت لها اش غنوقع عليها؟ غنطلع طلع. اوكي، غطلع عاوتاني. اوكي، غدير هكا، غدير هكا حيت هي بيريوديك. هنا غتقطع عاوتاني محور الافاصيل اكس لابسيس. هنا فين غدير بي على 2 زائد بي. شحال تساوي بي على 2 زائد بي؟ هي 3 بي على 2. نفس الطريقه هنا تتقطع في محور ثانيه في ناقص هذا بي على 2. هذا المنحنى يسمى منحنى الكوسينوس دو اكس. كوسينوس دو اكس. هذا المنحنى يسمى كوسينوس دو اكس. هذا ريبريزونطاسيون غرافيك. دابا غادي نشوفو ارك طونجون. بإمكاني نرسمو هنا، نرسم فيه واحد الخطيطة هنايا هنا. دونك هذا محور هنا بي على 2 العكس ديال هذا. داك بي على 2 غتكون هنايا عندك ناقص بي على 2، كنديرو هنايا بي على ناقص بي على 2 العكس كذا. دونك كنديرو هنايا بي على 2، هنايا ناقص بي على 2، هنايا عندك واحد ناقص واحد العكس غيكون في محور الافاصيل. هنايا واحد، هنايا عندك هنايا ناقص واحد. هذا التمثيل تاع ارك كوسينوس. كيفاش كنرسمو؟ بهذه الطريقه.
يمر من الأصل هذا يسمى ارك كوسينوس. نكتبو بحال هكا ارك كوسينوس ارك كوسينوس دو اكس. الآن غادي نشوفو بعض القواعد تاع ارك كوسينوس دو اكس. أسألك أخي الطالب، إلين الدالة العكسية لا فونكسيون ريسيبروك تاع إلين هي ليكسبونسييل. دونك واحد القاعدة، إلين مثلا ديال إكسبونسي دو إكس كم تساوي إكس، ولكن بشرط هنايا إلين راح يتزايد اسمع جيد. إلين إكسبونسي دو إكس تساوي إكس، ولكن بشرط إكس تنتمي إلى إر. إكسبونسييل إلين دو إكس تساوي حتى هي إكس، ولكن إكس تنتمي إلى زيرو خارج زيرو سورتي دو سانفي. بنفس الطريقة في الكوس سي. اوكي نفس الطريقه. دونك ها هما القواعد. القاعده الاولى هي كوسينوس نتاع ارك كوسينوس دو اكس كم تساوي اكس، لان الكوس هي الداله العكسيه نتاع ارك كوسينوس، هي الداله العكسيه نتاع الكوس، لكن بشرط مهما يكون اكس كي كو سوا اكس ابارتيان l'intervalle moins 1. ثانيا العكس ارك كوسينوس نتاع كوسينوس دو اكس كم تساوي كذلك اكس. هنايا كي كو سوا اكس appartient à 0 بي. القاعدة الثانية هي مثل كيلكو سوا دونك si x appartient à 0 pi، إذا عندنا دونك كوسينوس دو x تساوي y إيكيفالون، دونك شحال كم تساوي y كم تساوي x. مثلا عندك إلين دو إكس كتساوي إيكغيك، مثلا شوف واحد الخطاب عندك إلين دو إكس كتساوي إيكغيك، وبغينا إكس شحال كتساوي، غادي نديرو الدالة العكسية ديال إلين اللي هي إكسبونسييل، إكس كتساوي إكسبونسييل دو إيكغيك، كاين ولا لا؟ دونك نديرو لا بيجيكسيون تاعها. في هاد الحالة إكس كم تساوي، باش ندير لا بيجيكسيون الدالة العكسية ديال الكوسينوس هي أرك، دونك كتساوي أرك كوسينوس دو إيكغيك. هي القاعدة الثانية. القاعدة الثانية هي هذه. دونك دابا نشوفو لا ديريفي. القاعدة الثالثة هي لا ديريفي. دونك بعجالة. Donc, quel que soit x appartient à moins 1 à cosinus prime de x. La dérivée تاعها كم تساوي؟ كتساوي ناقص واحد ناقص 1 sur racine 1 moins x au carré. هذه القاعدة الثالثة تاع لا ديريفي ديال ارك كوسينوس دو اكس. اوكي دونك هذه هي القاعده تاع ارك كوسينوس دو اكس. دونك نفس الطريقه غادي نشوفوها في ارك سينوس. دابا نشوفو ارك سينوس.
arc sinus. ثانيا de arc sinus. Sinus. إذا l'arc sinus عندنا رمز له بarc axi. La restriction. La restriction. Allez, c'est rapide. Donc, il y a un sinus sin من moins pi sur 2 pi sur 2 vers moins 1 نفس الطريقة بحال الارك كوسينوس بحال الارك سين نفس الطريقة. دونك هذه شنو نقول هنايا يتشين هذا الارك سين شنو هي يتشين بجيكسيون هي تقابل دي. دونك سا ليميت دونك سا فونكسيون دونك sa bijection réciproque bijection يعني عندها الدالة العكسية تاعها اوكي هي عندها لا réciproque donc sa bijection réciproque est une fonction qui s'appelle arc sinus. Donc là, je vais dire arc sinus نفس الطريقة نفس الشيء. arc sinus هي الدالة العكسية ديال السينوس. إلي الدالة العكسية تاعها هي اكسبونسيف. arc cosinus هي الدالة كوسينوس الدالة العكسية ديالها هي arc cosinus. arc sinus هي الدالة دونك sinus هي الدالة العكسية تاع arc sinus. دونك في هذه الحاله غادي نديرو العكس ديال هذا. دونك الا بغينا نمزاو من هنايا نمزاو من هذا المجال من هذا الانترفال لهنايا اش غنديرو ارك سينوس. دونك غنديرو ارك كنرمزو ليه بحال بهذه الطريقه ارك سينوس كنرمزو ليه بهذه الطريقه ارك سين صافي فين كنمزاو من هذا فهمتي موان زان فيغ هذا موان بي سور دو بي سور دو. Ok, donc d'abord la représentation graphique تاع السين وتاع اكسين. Donc la représentation graphique تاع نبداو بالسين هو الاول. donc la représentation graphique تاع السين السين التمثيل البياني تاعو كيكون نفس بحال القوس. القوس هو كيقطع محور ارتيك بالعربيه والسين حيت هي داله فرضيه كتقطع محور كتقطع في النقطه تاع اوريجين فهمتي حيت شنو هي القوس هي داله زوجيه فونكسيون بير يعني زوجيه كنعرفوها متماثله بالنسبه للمحور الارضي داكشي علاش درنا في الاولى هكا قوس. ولكن السين داله فرضيه ان بير دونك غيموت تبدا تمر من او لان الداله الفرضيه تمر من اصل المعلوم دونك هكا دونك عارفين دونك تمر من اصل المعلوم دونك غتكون بحال هكا هكذا ستكون. إذا هذه هي السين دونك هذه الماكسيموم هي بي على 2 هذه ستقطع كذلك هنا في بي هنا ستقطع خص تكون هنا بحال هنا ناقص بي على 2 وهنايا بي اوكي. دونك هنايا غتكون واحد هنايا غتكون ناقص واحد اوكي ناقص واحد. هذه كتسمى سينوس باينه هذه باينه سينوس دو اكس التمثيل تاعها
دونك عذرا لاخواني الطلبه بامكاني فصلها بحيث خص يكون هذا بحال هذا. انا غير كنسعى عشوائيا يعني خاص يكون قياسات بيسودو لا موان بيسودو يكون قياسات فهمتي يكون لا ميزور تقدها مزيان بالمسطره ولا شي. ما هذا سهل يكون باش يكون لا ريزولوسيون. اخي طالب كيف سيكون التمثيل البياني لا ديال اكوس اكسين يكون العكس. هنا عندك بيسودو غتكون هنا بيسودو، عندك هنا موان بيسودو تكون هنا موان بيسودو، عندك هنا واحد تكون هنا واحد، عندك هنا ناقص واحد تكون هنا ناقص واحد. دونك هذا هنا دونك غتكون العكس غتكون هكا غتكون لا غتكون هكا تكون هكا. دونك هي هذه الأقسام هنا نسمي عند واحد هنا ناقص واحد هنا بيسودو هنا ناقص بيسودو. إذا غادي نشد فيها غير شويه الضغط هكا هذا وهذا وهذا دونك تكون بحال هكا. دونك شدينا فيها غير شويه من بعد تكون هكا تكون هذه كيف اش هو الفرق بين اكسين واكسين؟ كيتغير هنا هنا كدير فيه واحد جوج ثلاثه اربعه هنا كدير فيه بيسودو بيسودو بي 3 بيسودو هذا فين كان الفرق. هذا كتسمى اكسين اكسين اكسينوس دو اكس. هذا هو التكتيب ديالي تاع اكسينوس دو اكس. إذا إخوة الطلبة الطونجونت نديروها في الفيديو الجاي إن شاء الله. بون كوراج.